گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں، مرچی ما پدا گوں بی ایس او سیریز ءَ، بزاں بی ایس او ءِ سیریز ءِ پنچمی بہر ءَ شمئے خدمت ءَ ساڑی آں۔ مرچی ما اتکگاں بزاں 72 ءِ دہک ءَ، واجہ خیر جانی زمانگ ءَ، واجہ چیئرمین خیر جانی زمانگ ءَ ہوں یک بازیں اڑ ءُ جنجال بوتگاں، چوش کہ نیپ ءِ گورنمنٹ اے دوران ءَ پروشگ بوت، لیڈرشپ کو بزاں جیلاں شو۔ گڑا ہمے دوران ءَ خیر جانی جند وت گوں سنگتاں شو کوہ ءَ یک گوریلا جنگے ءِ آغازے بزاں وتی من ءَ کرتے۔ گڑا ہمے جنگ ءِ روگ ءِ مقصد آیانی چی ات؟ آیانی پرپز چی ات؟ اور ہمے جنگ کہ آ شتاں کوہ ءَ، گڑا آیاں کئے کئے کمک کرتگ اتاں؟ آیا بی ایس او ءِ پلیٹ فارم ءَ یا بی ایس او ءِ یک پروگرامے ءِ تحت ءَ آ شتاں کوہ ءَ؟ شہ کوہ ءَ آیگ ءَ رند گڑا واجہ خیر جان، چیئرمین خیر جان، آیا پیپلز پارٹی ءَ شو یا کہ الیکشن ءَ اوشتات یا کجا شو، آئی سیاسی زندگی چون بو، اے بابت ءَ ما مرچی واجہ مجید بلوچ ءَ را الم ءَ جست کناں۔ 1972 ءَ بی ایس او دو بوتگاں، گڑا بی ایس او عوامی اور بی ایس او نیپ ءِ اسٹوڈنٹس ونگ۔ گڑا آیا آ دوران ءَ اے لیڈرشپ ءَ یکجاہی ءِ یک کوششے، جہدے کرتا یا نہ کرتا؟ ایشی ءَ چہ ابید 70 ءِ دہک ءَ بازیں سنگت کہ اتاں آ عراق ءَ شتگ اتاں، آیا آ بی ایس او ءِ تھرو ءَ شتگ اتاں یا بی ایس او ءِ پروگرام ءِ شکل ءَ شتگ اتاں؟ اگاں شتگ اتاں گڑا آیانی ہما پروگرام ءِ مقصد چی ءَ اور واپس آ تک کجا سر بوتاں اور ہما پروگرام ءِ جند تک کجا گار ءُ گور بو یا ہلاس بو؟ 72 ءِ دہک ءَ بلوچ قوم ءِ یا کہ بی ایس او ءِ یا کہ نیپ ءِ مستریں چیلنجز چی بوتگاں یا بی ایس او ءِ خاص کر مستریں چیلنجز آ زمانگاں چی بوتگاں؟ اے بابت ءَ ما دلجم سرجمی ءَ گپ کناں گوں واجہ مجید بلوچ ءَ۔ جی دروہ بات گل چاروکاں، مرچی ما انچوش کہ ما گوشت کہ مرچی مئے مہمان واجہ مجید بلوچ ایں کہ واجہ مجید بلوچ 72 ءَ واجہ خیر جان چیئرمین بوتا اور آ سیکرٹری جنرل بوتا بی ایس او ءِ۔ گڑا ہما زمانگ ءَ کہ 72 ءِ حالات اور واقعات اور چیزے جستاں چیئرمین خیر جان ءِ جند ءِ بابت ءَ، یک دو مس انڈرسٹینڈنگ تو گوشت کرت کنے مردمانی درمیان ءَ کہ ہستیں یا کہ ہما موادانی نہ بوگ ءِ سبب ہستیں کہ بازیں مردم ءَ چیئرمین ءِ جند ءِ بابت ءَ کہ گپاں، بازیں مردم گوشی کہ پیپلز پارٹی ءَ شتا وتی مطلب گڈسری وہداں، باز گوشی کہ نہ، پیپلز پارٹی نہ شتا۔ اے راستہ ہوں پدر کن، ایشی بابت ءَ ہوں جست کن واجہ مجید بلوچ ءَ۔ واجہ السلام علیکم، شما وش آتک گوشاں، شما چون وشے؟ وعلیکم خیر سلامت دعائیں ساتھی۔ جی، بنداتاں چونکہ ما گو کہ ما شمئے دور ءِ حالاتانی وہدانی بی ایس او ءِ سرگرمی، بی ایس او ءِ پرشت ءُ پروش یا کہ بی ایس او ءِ اڑ ءُ جنجال یا شمئے چیلنجز ہر چیز است بوتگاں آ وہد ءَ، آیانی سر ما کمو رندا گپ کناں، بلے پیسر ما شمئے دوران چونکہ چیئرمین ءِ جند انو نیست ایں، چیئرمین خیر جانی بابت ءَ چہ مواد ہوں شریں دست نہ کپتگ کہ مردم سرٹیفائیڈ گپے جت کرت بکاں، بلے شما است ءُ حیات شمئے وہد ءَ بوتگیں چیزے جستاں پرسنل کہ آ چیئرمین ءِ جند ءِ بابت ءَ کہ مئے آؤکیں چار آن the record ما ایشاں ایر کنگ لوٹاں کہ تو چیئرمین ءِ جند ءِ بابت ءَ مارا بگوش کہ چیئرمین ءِ جند وت کجا مردمے بوتا اور کجا وانگ ءَ بوتا اے دوران ءَ؟ جی، پشتیں نال ءَ یک جاگہے کنا ہزار گنجی، ہزار گنجی ایشی گس بوتا۔ جی، کراچی ءَ اے دوران ءَ وانگ ءَ بوتگ ءَ؟ خضدار ءَ ونتگ، خضدار ءَ وانگ ءَ بوتگ، پدا کوئٹہ ءَ اتکگ۔ نہ، ہمے دوران ءَ کہ بی ایس او چیئرمین بوتگ ءَ؟ کوئٹہ ءَ بوتگ۔ گڑا چہ بی ایس او چیئرمینی ءَ چہ بعد اے ہمے دوران ءَ کہ چیئرمین ءِ جند کہ کوہ ءَ شو نیپ ءِ گورنمنٹ کہ اے حالات جیل ءَ شتاں لیڈرشپ، گڑا چیئرمین جی۔ کہ اے دوران ءَ کہ کوہ ءَ شو، کوہ ءَ روگ ءِ سبب چی اتاں آئی ہما؟ کوہ ءِ مسئلہ اش ات کہ بھی نوک کہ واقعہ بوت، ینگ مردم کمے زیادہ تیز بوتاں کہ بھی وقتی تازہ تازہ گورنمنٹ شتگ ءَ، گڑا اے ما بازیں بچکے ینگ باز شت۔ آئی چہ رندا کمے کمے است واپس آیان کتاں، بلے خیر جان کس نے وترا ہمودا کوہاں داشت۔ مطلب بی ایس او ءِ متفقہ فیصلہ بو سینٹرل کمیٹی ءَ یا ادارہ کہ چیئرمین بشمول سنگتاں کوہاں شو؟ نہ، اے دوران کسے بی ایس او ءِ ہچ میٹنگ نہ بو، بلے یک فیصلہ اشاں کرتگ ات ینگ ءَ وت موتاں۔ اچھا، چیئرمین اے دوران کہ کوہا کہ شو گوں آئی ہمراہ کے زیتاں اول سراں اور ہر سپورٹ کے زی گون ءَ؟ اودا ہمے سنگتاں وتی بی ایس او والے شتگ آتگ ات، آئرا پچ رسینگ، کوش، اسلحہ اشاں داتگ ءَ۔ بل دگہ چشیں سپورٹ چہ پارٹی ءِ نیمگ ءَ، چہ ادارہ ءِ نیمگ ءَ، ڈنی نیمگ ءَ یک مزنیں پیمانہ یا قومی سپورٹ بوتگ ات آرا چوشیں؟ سر، ما جنگ کہ استیں توکا ما ہر وقت چے بوتگا، سردارانی گروپ بوتگا نا۔ 48 ءَ بھی ہمے نواب نوروز خان بوتا۔ 58 ءَ چہ رند بھی نواب خیر بخش، اکبر بگٹی و سردار عطا اللہ و میر غوث بزنجو ایشانی یک مردم بوتگ ات۔ ہو، چو اگاں بچارے فائٹر ہمشانی مردم بوتگ ات۔ چو پدا بچارے رندے ینگ شتہ۔ ہاں، چوناہا ہمشی کہ بچارے 18می کرن ءَ چہ گڑا ہمے بوتگ نا، ہمانی مردم بوتگ کہ سردارانی، جی۔ سردارانی مردم بوتگ، جی۔ کہ بلوچستان ءِ جنگ ءِ ہاترا۔ جی، جی۔ پرچا پدا معاہدہ بھی ہمشانی گوما ایشاں کرتگ اور ایشاں راہ بھی داتگ، پدا واپس بھی آرتگ۔ وتھ سیف پیسج۔ کیزیاں گوں رابطہ بوتگ تاں؟ ہر وقت گورنمنٹ کہ بدل بوتا۔ ایوب خانی گورنمنٹ بدل بو، اے مردمانا ریلیز کرتش، ایشانی فائٹر کستے واپس آتاں۔ ضیاء الحق کے بھٹو پیریڈ ءَ اے درو حیدرآباد سازش کیس ءَ بند اتاں کہ اے درو چے ءَ روسی اور انڈین سپورٹ ءَ چے کار کنگا یاں۔ بلے ہما روچا کہ اے واجکار کہ روت اے بھٹو، ضیاء الحق ایشانی گوما گپ تران کن، ایشانا ریلیز کن درستانا۔ کیس ختم، مخلوق درو افغانستان چہ واپس کایاں۔ جی، او دگہ یک، اے دوران کہ چیئرمین خیر جانی گپاں کہ اے دوران کہ کوہ شو، آئی دوران پیریڈ کہ جنگ کہ بوتگ، مزاحمتی، گوریلا جنگ، ہر چیز گوشے، گڑا پاکستان ءِ سرا یا، جی۔ سرکار ءِ سرا چشیں اثرے کپتگ، پدا ایشی مذاکرات، چی بنیاد سر مذاکرات بوتاں، چون واپس آت؟ آیانی وتی جنگ آرمی ءِ۔ ہچ نیست۔ ظاہر ہے، انگت شتاں، اگر ہما ٹائم اشاں گپ کرتے آیاں، آیانی فرسٹ ڈیمانڈ اش ات 73 ءَ کہ بھی مئی حکومت ءَ بحال بکنے، شما غلط مئی حکومت ءَ را چی کرتا، معطل کرتا یا برطرف کرتگا۔ گپ تران ہمش ات، بلے آ بھٹو صاحب نہ منگ ءَ بہانہ ہمیش جوڑ کرت کہ بھی ما شمئے حکومت ءَ را ایران نہ منگ ءَ، منا ایران ءِ پرچہ ایران آ وقتی کہ استیں ایز اے واچ مین یا پولیس مین امریکن رول ءَ پلے کنگ ءَ۔ نوں گپ اش پاکستان ءِ سرا ایران کئے کہ ات شمئے گورنمنٹ ءَ را بگشی کہ بھی اے منا پسند، اے پسند نہ منا۔ ہمے بنیاد ءِ سرا آیانی گپ۔ جی۔ دگہ یک جستے ایشی کہ مجید صاحب کہ چیئرمین ءِ بابت ما بازیں مردمان کہ جست کرتگ چوناہا کہ آ دوران کہ چیئرمین کہ کوہ ءَ شتگ کہ پبلک ءِ تہا، مخلوقات ءِ تہا، لس مخلوقات ءِ تہا یک، مطلب، یک جذباتی تو گوشے ایموشنل یک حالاتے پیدا بو کہ یک نعرہ جوڑ بوتاں کہ تئی جان، منی جان، خیر جان، خیر جان۔ ایشی ءَ چہ بعد پدا خیر جانی نام توار گار بور۔ بازیں مردم منی جست ءُ پد ءِ سرا من کہ جست کنگ ءَ ہمے گپ ءَ گوشت، من جست کرتہ منا ہر رستہ کہ خیر جان پدا لاسٹ ءَ رازقی وڑیں حالات گوں خیر جان بوتگاں گوں کہ رازق ءَ کہ انچوش بعض ءَ گوشن کہ رازق ءَ باز فورس کنگ بوتہ یا کہ خیر جان ءَ چہ مردماں اودے فورس کرتہ کہ پیپلز پارٹی ءَ شتہ۔ آیا آخری اچھا، پیپلز پارٹی ءَ نہ شو، یہ واپس کہ آت، بلے وتی سنگتانی گوما نہ شو۔ سنگتی مراد شی، میر غوث بخش بزنجو، عطا اللہ، اشانی ہمبراہ نہ بو۔ نشت، بلدیاتی الیکشن بھی کنٹیسٹ کرتے، انڈیپینڈنٹ۔ اور ما اشکتہ کہ خیر جان جند چو باز لائقیں مردمے بوتہ اور باز، بلے بازیں چماں قابل قبول ہوں نہ بوتہ، ایون کہ غوث بخش بزنجو جان ہوں قبول نہ بوتہ۔ اے راستے؟ اچھا، گپ اش انت کہ اے قبائلی سوسائٹی توکا ہمے ڈولیں کسانیں مردم، خیر جان، رازق، یا ایون ڈاکٹر مالک وزیر اعلیٰ بی، ایشی باوجود بھی ایشانا کسے دوست نہ با، پرچا کہ سردارے نے، نوابے نے۔ تو ایشی شریف مردمے بھی ایشی چی ہمیشی کہ کسانے چو کلاس لیمین تو کہے ہمیں وجہ۔ جی، چونا نوں کمو کائیں بی ایس او جند ءِ بابت ءَ شمئے کنٹریبیوشن ءِ وجہ خیر جانی ءِ کہ سنگتانی۔ گڑا اولی جست ایش کہ شمئے دوران ءَ بی ایس او ءِ، شمئے بی ایس او بوتا یا کہ عوامی بوتا، آ دوران ءَ بی ایس او ءِ شمئے زمانگ ءَ مستریں چیلنجز چی بوتگاں؟ وہ لنک وہ نیشنل عوامی پارٹی ءَ بوت۔ مطلب، اے نیشنل عوامی پارٹی شما ذیلی ونگ بوتگی، شما دوران 72 ءَ آ عوامی بوتا، جدا بوتا۔ گڑا شمئے چہ حد تک شما ما لفظ ذیلی ءَ چہ، لفظ ذیلی ءَ چہ کمے ما اعتراض کنیں، ایشا کہ اسٹوڈنٹ ونگ۔ اوکے۔ ہمیں چیز اسٹوڈنٹ ونگ بوتگے، ما رابطہ توکا بوتگ۔ جی۔ ہمیں چیز ما کلیئر فائل کنگ لوٹاں کہ شما ذیلی ونگ یا اسٹوڈنٹ ونگ بوتگے۔ گڑا شما چہ حد تک آزاد بوتگے؟ اسٹوڈنٹ ونگ بوتگ۔ شما چہ حد تک آزاد بوتگے اور نیپ ءِ کنٹرول چہ حد تک بوتا؟ وتی حد تک من آزاد بوتگے۔ ایشانا سپورٹ نہ۔ باقی بلوچستان ءِ توکا بھٹو پیریڈ ءَ گرفتاری پیش ءَ ایشی بی ایس او دیما بوتا۔ اچھا، بلوچستان توکا بھئی اے جلسہ جلوس ءِ اولت چے نہ بوتگا۔ کلچر نہ بوتا۔ پدا یہ 73 ءَ چہ رند کہ کوہاں چہ مردم شتگ اتاں، شہری مردماں بھی جلسہ، جلوس، مظاہرہ یہ شروع کرتا شہر۔ تو باقی کراچی ءَ جی۔ وہ نیمگا بھی جلسہ جلوس بوتگا، بلے بلوچستان توکا جلسہ جلوس گنجائش نہ بوتا، لیڈر وقت جیلا بوتا اور بی ایس او آ ٹائم ایکٹیو نہ بوتا۔ بی ایس او ترا چو یاد بی کہ اولی سرا پبلک جلسہ جلوس تو گپ ات، گڑا کدی کرتگ تے یا چی مسئلہ سر کرتگ اولی سرا چو یاد بی؟ اولی جلسہ شما بی ایس او ءِ، بزاں جلوس کہ پبلک لس مہلوک سر، آ وقتی بیسک پرابلم اے داشت کہ بھی ون یونٹ، ملک توکا ون یونٹ است ات۔ ون یونٹ خاتمہ کنگ ءِ واسطہ، آئی واسطہ جہد کرتا۔ باقی مستریں گپ ایجوکیشن۔ اچھا، ایجوکیشن کوئٹہ ءَ صرف یک سائنس کالج بوتا، یونیورسٹی نہ بوتا۔ میڈیکل کالج، انجینئرنگ کالج چوشیں ہچ نہ بوتا۔ حتیٰ کہ بورڈ، بلوچستان بورڈ کسے یا ملتان بوتا یا لاہور بوتا۔ تو ہمیں دوران لاسٹ کسے گورنر نور خان ات۔ گڑا یک 10 نکاتی ڈاکٹر حئی ءِ سربراہی ءَ نور خان ءَ گوں ملاقات کتگ۔ ہمودا پدا ہمے میمورنڈم داتیاں، ای توکا ہمے بورڈ ایشو درست ساری ءَ، ساری ءَ یہ سالو کنائیں کہ نور خان ءَ۔ پدا کہ نیشنل عوامی پارٹی حکومت کا ایشی بلوچستان یونیورسٹی جوڑ کو، بولان میڈیکل کالج کسے آ وقتی ایکٹیو نہ ات، چو ما پولی ٹیکنک ٹائپ چی ات ادارہ ات۔ بی ایم سی۔ پدا نیپ حکومت آ کرتے، بی ایم سی، بی ایم سی را 72 سے، 72 ہی بلکہ اسٹوڈنٹ آتا شروع بوتا ایڈمیشن کنی۔ شما کجا چے وانگ، شما کجا وانگ ات؟ شما کجا چے ونتگ ات؟ من کراچی ءَ بوتوں۔ اولا گوشگ ات کہ ما ذیلی ونگ نہ آں، مطلب اسٹوڈنٹس آنی ونگ بوتگاں۔ ونگ، ونگ۔ ونگ۔ اسٹوڈنٹ۔ اوکے۔ گڑا شمار پرو سردار پرچہ گوشتش؟ جی۔ شمئے نام پرچہ پرو سردار گوشتگ ات شمارا؟ پرو سردار نام ہمایا وت داتگ۔ پرو سردار نام اے واجکاراں وت مارا داتگ ات۔ ما وترا کدی پرو سردار نہ گوشتگ۔ پرچہ سئے سر، نواب خیر بخش، سردار عطا اللہ، نواب بگٹی۔ یہ یک نیمگا بوتگا، باقی 99 آ نیمگا بوتگا۔ یہ اگر پرو سرداری ہے گڑا۔ پدا آ نیمگا کہ کائے، وہدے نواب بگٹی ءَ کہ اختلاف بوتا نیپ گوما، درستاں ساری کنونشن ءَ نواب بگٹی ءَ را بی ایس او پرو سردار، اینٹی سردار ءَ لوٹیں۔ ہو، ہو۔ او ایشی ذکر ڈاکٹر تاج ءَ کو کہ چیف گیسٹ نواب صاحب جند بوتا۔ مگو اینٹی سردار ہے، بی ایس او اینٹی سردار ہے۔ خیر بھائی، گپ چے مناسب نہ ہے، بلے ہما بغض معاویہ لہتے سنگتانی توکا، بی ایس او توکا بی نہ کہ شرے اسٹوڈنٹ لائف ءَ شرے سنگت بوتگا مئے۔ تاجیں منی، تاجیں یا صابریں، رحیم ظفریں، اے درسانی وتی یک کنٹریبیوشن شریں۔ بلے پدا تاج سی آست کمے بی ایس او را بدل کو۔ نوں پیپلز پارٹی کستے ہما درو سردار نواب پیپلز پارٹی ءَ شتاں۔ اب مئے سئیں سردار کستے جیل ءَ اتاں۔ سردار، او مسئلہ ادا نوں مجید صاحب ہما گپ کہتے کہ بی ایس او بوتگ، یکے مئے بلوچ نیشنلسٹ بوتگ، یک جستے انچو کامن کہ ہر وھد ءَ ما دیستگ کہ بلوچ ءَ، چونا بلوچ اگاں قوم پرستی ءِ سیاست ءَ زورے گڑا شمی سئیں سرداراں چہ نکوٹی شمدا چہ شروع بی تو ہمے ہر کجا تو برے ہمدا کہ ٹچ بی گوں بنیاد ءَ۔ بلے پدا تو چارے کہ پاکستان ءَ ہمے سئیں سردار ہر ٹیم ءَ مخالفت کرتگاں یا ٹارگٹ کرتگاں۔ پدا بلوچ ءَ ہمے سئیں سردار کرتگاں، بی ایس او ہمے سردارانی پشتا ہر وھد ءَ پرشتا، اینٹی سردار بوتگ، گڑا ہمیشہ آئی وجہ اش کہ نا اسٹیبلشمنٹ، یہ اینٹی اسٹیبلشمنٹ بوتگاں، پرچا یہ سرداران بھی کہ ہر وقت گو گورنمنٹ گما گون بوتگاں، ایشانا بلوچ، بلوچستان یا بلوچستان ترقی واسطہ ایشانا ہچ تعلق نہ بوت۔ بس جی ہر وقت ڈی سی و اے سی و تھانیدارانی واسطہ ایشان کار کتا۔ شما یک نیپ ءِ تہ بوتگے، نیپ ءِ تہا یک پارٹی بوتا، بلے پدا بھی شمارا پرو سردار گوشتگے، شما نیپ ءِ مطلب اسٹوڈنٹس ونگ بوتگے، بلے شمارا پرو سردار گوشگ بوتا۔ ہمے سرداری یک ہمے قبائلی ہمے توما رکھے کہ آ تو کشت شمے بی ایس او ءِ تہا۔ یہ ہر وقت آ دومی سنگتانا کستے لیڈرشپ نہ ملے۔ بیسک جنگ کستے لیڈرشپ ءِ گا۔ مکران ءِ مردم کستے یک نیمگے بوتاں، باقی بلوچستان ءِ مردم یک نیمگے ہم۔ تو اچھا، تو آ وقتی ما تئی ساری بھی گپ جتگ ات۔ ہاں۔ نوں مکران ءِ توکا مارا کہ مردم رستگ ءَ منظور گچکی۔ تو یک سنگتے رندا ڈی سی جوڑ۔ اے دوران کہ شما جدا ات، شہ اتحاد چہ ساری، شما عوامی جدا ات تو شما وتی رنگ کار ات۔ گڑا شمئے لوگو یا مونوگرام چی شما کار بستگ آ دوران؟ مشل و ہمیش ات کہ انو بوگاں یا اے اتحاد رند بوت، اتحاد دوران بوت نا؟ نہ، مشل رندے آبدی بی ایس او جھنڈا است ات، آئی توکا یک اسٹار یا۔ اچھا، یک اسٹار شمئے۔ بی ایس او پرشت پروشا کہ آتا۔ ہاں۔ جی۔ گڑا اودا اشاں لوگو جوڑ کو۔ آ دوران ءَ کہ شما بی ایس او کہ پرشتگ، شما جدا ات، شما چوشیں ٹرائی یا جدوجہد کوششے نہ کرتگ، انضمام یا اتحاد اگاں کرتگ، گڑا شما جنجال چی اتاں؟ مختلف اوقات ءَ گپ تران بوتگا۔ پوائنٹ آتگا صرف ہما، صرف نظریات سرا۔ یک گپے جائے کہ آ وقتی مطلب کسے تیار نہ ات۔ گپ ترا کم است ات، مئی شریں ہما سنگت اتاں۔ شانی ہما رولے شریں ات، خاص کر ڈاکٹر تاج پیریڈ ءَ چہ رند۔ اش رندا وتی ہما ینگسٹرانا آرت لوگ۔ 67 ءَ بی ایس او پرشتگ ءَ اور 67 ءَ پیپلز پارٹی جوڑ بوتگ ءَ۔ تو ادا آیا پیپلز پارٹی ءِ، پیپلز پارٹی ءِ جوڑ کنگ ءَ بلوچانی دست مان بوتا یا بی ایس او پروشگ ءَ پیپلز پارٹی دست مان بوتا بھٹو زی ءِ؟ نہ، بھٹو دست مان نہ بوتا۔ آئی توکا البتہ لندن ءَ واجکار یک نشتہ بوتا، قادر بخش نظامانی۔ ہاں۔ او مرحوم واجہ اکبر بارکزئی۔ ادا کراچی ءَ لال بخش رند، لالا گل محمد، اے نیمگ ءَ۔ اے بی ایس او پروشگ ءَ تو شیشن دست مان بوتگ؟ گڑا ہمشی کہ بی کہ بھی آیانا کہ بھی وانا۔ ساری ایش کہ گپ بنیادی ایش ات کہ بھی عہدہ۔ کہ مارا چے عہدہ رسی، ایشانا چے رسی۔ ہاں۔ پرچہ بلوچستان توکا کیچا چہ علاوہ باقی سنگت یک نیمگے آیتاں۔ آ نیمگا صرف محبوب جمالدینی شتگ ات۔ جمالدینی، محبوب جمالدینی۔ تو باقی سنگت درو ہمدا اتاں۔ اے درو یک نیمگے بوتاں، ایشاں کستے ما ڈاکٹر رحی ءَ را چیئرمین جوڑ کت۔ ادا من وتی ہما ذاتی صورت کہ من جست کرتا آف the record یا کہ کیمرہ، گڑا بازیں نہ، نہ، مردم، بالکل، بالکل۔ بازیں مردمانی گوشگ بوتگ کہ ایشانی ہرچی رحیم ظفر ہم ہمے جست ءَ آ گوشگ ءَ کہ نیپ ءِ مردم ہمے ہاترا دست، آ پمیشکہ ملامت ءَ کہ آیاں صلاح نہ کرتا یا کہ انٹرفیئر نہ کرتا۔ بلے دومی نیمگ ءَ اگاں بچارئے گڑا میر غوث بخش بزنجو منی پٹ لوٹانی مطابق ہم جست کرتگ، آ گوشگ ءِ مطلب اش انت کہ میر صاحب ہمے ہاترا انٹرفیئر نہ کرتگ کہ بیزنہو گون بوتگ اودا۔ بیزنہو اگاں ایشاں اگاں انٹرفیئر پکرتیں، ضرور یکی آو نہ ٹہتاں، آیاں فیصلہ کرتے، یکی حق ءَ فیصلہ دیگ بو، اگاں انٹرفیئر پکرتیں، پدا اشتے نیپا انٹرفیئر کرتا، اگاں انٹرفیئر نہ کرتا، نوں گوشے کہ پدا ملامتاں۔ ایشانی مستریں جنگ گوں میر صاحب گوں مئے۔ واجکار کہ من ساری ءَ نام گے، قادر بخش نظامانی۔ ہاں۔ قادر بخش نظامانی یک وقتے، 48 ءَ کس روت کوہاں۔ جی۔ گوں عبدالکریم، پرنس کریم ءِ گوما۔ گڑا پرنس کریم اشرا ہمے گوشی کہ بابا، ما ادا وتی جنگ ءَ آں، شمئے جنگ ءَ نہ۔ پرچہ آئی تعلق گوں سندھ ءَ ات۔ بلوچستان ءَ نہ۔ آؤ۔ بلوچستان ءَ نہ بوت۔ تو ہمے پدا اے 62 ءَ ایشاں یل دا شتاں، لندن ءَ شو، پدا واجہ اکبر بارکزئی لندن ءَ شو۔ اے نیم ہر چیز یک واجکارے دگہ ہمودا لندن ءَ شتگ ات، عید محمد کرد۔ عید محمد کرد، ہو۔ آئی بلے زیادہ ما یک لحاظے تو گوشت کنے، ایشانی گوں مئے سردار عطا اللہ اور یہ گروپ گوں ما۔ شیرو مری ءِ آ دوران ءَ چوشیں سیادی گوں بی ایس او ءَ شمئے لنک ءِ تعلق، آئی بابت ءَ یا آئی اختلافات چی بوتگ اتاں گوں نیپ ءَ؟ آئی اختلاف چہ موقع پدا ما کہتے گپ نہ، اے سرداریانی توکا بھی دو ہما کاسٹ ان، یکے و ہما گوشی اعلی نسل وترا، یہ مری کہ استاں، یکے استاں، ہزارہ، بجارانی آں، سوری، بجارانی آں، دومی مری خیر بخش مریزی آں۔ تو اے دوئینانی جنگ روزگاری مرچی تک استیں۔ نواب اکبر ءِ گوما آ راجانی، دومی نیمگا کلپڑاں۔ اے جنگ استیں۔ بٹ عطا اللہ ءِ توکا ادا بھی یک چی استیں۔ تو ہمے بابت ءَ دگہ باقی شیرو مری وتی کرد ءِ لحاظا خرابیں مردمے نہ بوتا۔ پدا شیرو بھی ظاہر ہے ہما نواب خیر بخشی گوما ہے۔ بلے مئی سنگتاں کستے عوامی والایاں پدا خیر شیر مری ءَ را بھی رندا لوٹائینتگ ات وتی میٹنگانی تھا۔ آ دوران ءَ تو یہ، جی۔ ہاں، جی، یک بوش۔ روسی سپورٹ ءِ بابت ءَ کہ افغانستان و روس، اے یک بلائیں چرچہ ءَ، ایشانی چنچو حد تک سیاسی لنک یا راستی است گوں plate form B S O ءِ؟ اچھا، کمیونسٹ پارٹی ءَ کار کتا ادا۔ کمیونسٹ پارٹی ءِ لنک گوں بوتا رشین کمیونسٹ پارٹی ءِ گوما۔ باقی چوشیں ہچ جنگ ءَ، اے سئے چار جنگ بوتگ ءَ، روسیاں افغاناں مارا چوشیں سپورٹے نہ داتا، سوائے ہمے پناہ گزینانی طور ءَ ما شتگیں، افغانستان ءَ مارا داشتہ۔ باقی چوشیں نہ بلائیں ٹریننگ داتا، نہ دگہ زرے چیزے۔ تو ہما یکے وجہ ایشانی کرا، پاکستانی گورنمنٹ کرا چوشیں ہچ ثبوت نہیں کہ بھئی یہ چی لوٹاں یا افغانستان پرچے سپورٹ کنگے۔ ماسکو سپورٹ نہ کرتا ڈولا۔ ماسکو ءَ 1948 ءَ کہ اولی رندا نہ خیر، اے روتے پرنس کریم۔ اودا پدا چی کن کہ افغانستان کو روسیہ نو ما گپ جنا۔ سوویت یونین نشانہ گوشی بابا ما اے وقتی اے چیز واسطہ تیار نہ۔ ایشی واسطہ تیار نہ کہ بیا آزادی اور چیزیں۔ اے مردم واپس آتا، واپس آتا، ہمشی گرگ بوتا۔ دگہ یک لنکے بوتگ گوں فلسطین ءَ، بازیں سنگت عراق ءَ شتگ اتاں۔ آ گوں ایرانی بلوچستان ءِ جنگ ءَ۔ شہنشاہ ایران و عراق۔ عراق ءَ چہ ایش ات ہر کسے ہما ایران ءِ گوما جنگ ءَ، آئرا ایشاں وتی کرا داشتگ ات۔ ہمے بنیاد ءَ کہ مئے سنگت ءِ روزگار مرچی تک اوپنلی اے گپ ءَ نہ جناں کہ ما عراق ءَ پرچے شتیں، ما عراق ءَ یہ ٹی وی اسٹیشن میں ءَ شریف مردم آخرا کسے ہمدا کراچی ءَ وفات کرت۔ کے؟ جمعہ خان۔ جمعہ خان۔ جمعہ خان، جی۔ ایش لاسٹ ٹائم سے، جی۔ بی ایس او پلیٹ فارم ءِ سرا شتگ اتاں، مطلب؟ نہ، اے پدا ما ایرانی بلوچستان کے جنگ ءَ۔ عراق کستے ہمے ڈول ءَ شنا، ایرا مردم لوٹگیت کہ ایشانی شہنشاہ پروپیگنڈا ءِ خلاف۔ ادا کئے کئے دی شتگ اتاں بلوچستان تا چو نام یات ترا؟ رحیم بخش آزاد گوشی ما یوسف نسکندی گوما بھی شتگاں۔ وہ بلوچستان، آ بلوچستان توکا دگہ سنگتے گوشے ات، ہر وقت جیل ءَ ات، عبدالصمد امیری۔ آو، عبدالصمد امیری، آو۔ یہ اودا جی، آو، یہ ایشی ما، جی، لہذا یک لحاظ تو گوشت کنے پارلیمانی سیاست ایشی کرتا۔ پرچا، پارلیمانی سیاست توکا اودا حاجی کریم بخش ات کہ شاہ زمانہ ءَ شاہ وتی ہم اسمبلی انت توکا۔ ہاں۔ بلے عبدالصمد امیری ہمیشہ ایشانی خلاف گپ جتا۔ اور شہنشاہ جیلا بھی بوتا وہ عبدالصمد امیری۔ آئی یک براسے، مسترے براسے ہمدا کراچی ءَ۔ آئی نام عبداللہ دیرمانی۔ اور آئی بچک بھی شتگ ات ہمے راشی دیرمانی، ہمے کراچی بی ایس او سیکرٹری بھی بوتا ایک وقتے۔ اے اکبر یہ ہمودا جنگ بو، کویت ءَ، اچھا۔ چی عراق ءَ۔ جی، اکبر بارکزئی چی؟ جی، اے اکبر بارکزئی اے پارٹی درا کہ نیشنلسٹ بوتگاں، ہمے قومی فکر داتا، وتی زمانگ ءَ کارا بوتگاں۔ گڑا بی ایس او زمانگ ءَ شمئے وہداں چوشیں، مطلب، آرگنائزیشن یا آ مغربی بلوچستان ءِ تہا پرچا کار نہ بوتگ ات؟ انچو کہ بی ایس او ادا کار کرتگ، مردم اود بوتا، ہمے مردم بوتگاں کہ ادا کارش کرتگ، بلے آ پلیٹ فارم ءِ تہا مغربی بلوچستان، ایرانی قبضہ بلوچستان ءِ بابت ءَ چوشیں آرگنائزیشن یا چوشیں پارٹی جوڑ نہ بوتگ۔ آ دوران ءَ چو ایکٹیویٹیز بوتگ شمئے کرا اناں؟ اناں، حالانکہ ادا چہ کراچی ءَ چہ ما سپورٹ کرتگ ءَ۔ بلے آودا چوشیں چست و ایر وت مو جنگ بوتا، کئی نام ءَ دیاں۔ بازیں ہما فائٹر بوتگاں ایران ءَ۔ باقی لانی مردم ہمدا آتگ ءَ کراچی ءَ نشتگاں۔ سرباز ءَ گورتگ۔ بلے اے ڈولے کہ ہما پروپیگنڈا یا کراچی ءَ پاکستانی بلوچستان ءَ انگہ و آیانی توکا اے چیز ہستے فیلنگ۔ اے پاسداران چہ تنیگہ ترساں۔ مطلب چشیں فائٹر بھی ہستاں، مطلب تنظیم اودا ہستاں، کار کنگا ایں۔ بلے آیانا ہما پروپیگنڈ کنگ بیگا ایں۔ انوں مڑتگ تا۔ پابندی اودا زیادہ تر منی خیال ءَ سختی جی، جی۔ اے وڑیں چیزانی سرا، ایکٹیویٹیزانی سرا۔ دگہ مجید صاحب تئی، جی، ترا یک گڈسر یک جستے کناں کہ شما ہما 70 دہک ءَ چہ بی ایس او تہا بوتگ ئے، انوں شما گندگ ءَ بلوچ سیاست ءَ ہم شما گندگ ءَ کہ ہر وھداں گام جنان کنت تو پدا پرشی تو پدا پاد کے تو نزور بی تو ورنا بی۔ بلے شما چی گوشی کہ بی ایس او ءِ نزوری چی بوتگاں اور کامیابی چی بوتگاں اے سفر ءِ تہا؟ 70 ءَ چہ بگر تا مرچی 2023 ءَ۔ کامیابی ہر وقت ایشاں وتی جہد کتا۔ ایوب خان پیریڈ ءَ بھی جلسہ جلوس کرتگا۔ پدا بھٹو صاحب آتگ ات، بھٹو دوران ءَ بھی کرتگ۔ ضیاء الحق آتگ ات، آئی دوران ءَ بھی بئی مردمے کہ است خیر حمید ءَ را، حمید دشتی ءَ را شہید کو، پھانسی دا۔ تو بی ایس او وتی رول پلے کنان بوتا وقتاً فوقتاً۔ مرچی بھی پلے کنگ ءَ، پرچہ کہ بلے اے کہ ہمے شروع ءَ ابتدائی کہ جنگ کہ بوتگ ات، سرمچار کہ در اتاں، ادا پدا ہما بی ایس او کہ انوں پجار ءِ نام ءِ سر ءَ، گڑا ایش تک ہمے اوپن کار کنگ ءَ سک دقت، دشواری آیگ ءَ۔ بلے انوں پیریڈ ءَ کمیں چکا لام ءَ تو اے بچک پدا کار کنگ ءَ آیاں، مختلف کالج، یونیورسٹیاں وتی زون پچ کرتگاں، ایزیلی کار آیانی۔ بنگلہ دیش ءِ جدائی ءِ وھداں بی ایس او ءِ ایکٹیویٹیز چی اتاں؟ چوشیں موقعی ات، چو محسوس کو بلوچ ءَ کہ موقعی؟ بی ایس او ایکٹیویٹیز مکشہ آ ٹائم ءَ پدا ما زیادہ تر کراچی ءَ بوتاں۔ تو ما بی ایس او یا نیشنل عوامی پارٹی جنگ ءِ خلاف ات۔ ما گوشتے بھی کہ شما ایک الیکشن کہ کرتا، آئینی میجارٹی ہے، پاور ءَ میجارٹی ءَ را بدے۔ لیٹ اسمبلی ءَ را بل، اسمبلی چے کار کن۔ بلے ادے بیوروکریسی ءَ یا اسٹیبلشمنٹ ءَ چے ہمشت کہ بھی اگر مجیب کہ کہتے، مجیب ویسٹ پاکستان ءِ پرائم منسٹر ڈولا نہ بی۔ آ وتی یک درست چے طور طریقہ ءَ پیداک ءَ۔ ہمائی را کنٹرول کنگ ءِ واسطہ کسے نو عجیب دنیا ءِ توکا ہمیشہ مائنارٹی وتی آزادی واسطہ جنگ کنا۔ دنیا کسے ہر وقت جاگہ مائنارٹی ءَ نشتا، ہاں۔ آ وتی رائٹس واسطہ جنگ کن۔ بلے پاکستان ءِ توکا مائنارٹی گوشگ ءَ کہ نا جی، میجارٹی ءَ را تو مارا چہ جتا ببو۔ پرچہ ایشی باقاعدہ یک ہما کتابے نوشتہ بوتا، جسٹس منیر یک بوتا جو ہما نظریہ ضروریات ءِ مالک۔ او جسٹس منیر۔ تو آئی وتی کتاب ءِ توکا نوشتہ کرتا کہ خواجہ ناظم الدین وتی کیس ہمشی کرا بوتا نا، نظریہ ضرورت ہما ٹائم ءَ ایجاد بوتگ ات۔ گڑا یہ خواجہ ناظم الدین ءَ را گوشی کہ بابا شما مارا چہ الگ پرچے نہ بئے؟ چرا جواب داں کہ سر، ما پرچے شمارا چہ الگ بئے؟ جی۔ جی، منتوارم واجہ، شمارا وہد دات، سرپدی دات، باز معلومات شمارا رسے، شما وش باتے، زندگ باتے۔ یک برے پدا شما منت ءَ گراں کہ شما مروچی آتے مئے دیوان ءَ۔ جی شرفمنداں۔ شما سنگتانی دعائیں کامیاب بہ بے وتی فیلڈ ءَ۔ آمین۔ منتوارم واجہ، سلامت۔ جی مڑادار، مروچی کہ مئے دیوان ہمدا آسر بی کہ اے مئے بی ایس او سیریز ءِ پنچمی بہر بزاں گوں واجہ مجید بلوچ ءَ کہ آ چیئرمین خیر جانی زمانگ ءَ بی ایس او سیکرٹری جنرل بوتگ کہ چیئرمین، یہ چیئرمین خیر جان ءِ جند ءِ بابت ءَ ما آئی ءَ جست ءُ پد کو اور ہما زمانگاں کہ بی ایس او ءِ اڑ ءُ جنجال چی بوتگاں، سنگتانی وت ما وتاں ناتپاکی چی بوتگاں، یا کہ ہما کئی دست بوتگاں کہ آ بلوچستان ءِ ہما قومی پلیٹ فارم ءِ سرا غیر ضروری ہما ایشوزاناں آرگ ءُ کشگ اور جاگہ دئیگ۔ ہمے تسلسل، ہمے قصہ دیمتر روان ایں۔ ما دیم ءِ ایپیسوڈ ءَ بزاں دیم ءِ بہر ءِ ودار ءَ بکن ایں۔